پراݨے وقتیں دے واقعہ ہے کہ ہک غریب آدمی کوں اللہ پاک ہک بیٹا عطا کیتے۔ اوں بیٹے دا ناں انہیں شیخ چلی رکھے۔ تے کجھ عرصے بعد شیخ چلی دی ماء فوت تھی ڳئی، او شودا یتیم تھی پئے۔ در در تے رل رل کے شودا آخر ہک ݙینہہ وݙا ڳبھرو تھی آئے۔ ہک ݙینہہ اوندے مامے کولوں ہک جوان آ ٻیٹھے، تے اوں اوندے مامے کوں آکھے کہ تیݙا بھݨیجا شودا رلدا ودے، توں ایں چا کر، تیݙے گھر ٻال تاں ٻیٹھے، توں اوکوں ݙے چا، اوندا شادی اتھائیں چا کر۔ اچھا، مامے ایں بارے اچ پچھے سوچے تے اوں اپݨی ٻال شیخ چلی کوں ݙتی۔ ولا اوں شیخ چلی کولوں رہݨ دی جاہ تاں کوئی نہ ہئی، تے مامے اوکوں اپݨے نال رہݨ دی جاہ ہی ݙتی ہے۔ تے ہک ݙیہاڑ ہک جوان آ ڳئے۔ تے اوں شیخ چلی کوں آکھے، او جوان چوکیدار ہا۔ اوں شیخ چلی کوں آکھے، اوئے جوانا، توں ہݨ چوکیدارا ݙے۔ شیخ چلی پریشان تھئے، وا پترا، اے کیا ہے؟ چوکیدارا کیا ہے؟ اوں آکھے، جیڑھے شادی کریندے پچھے چوکیدارا ݙیویندے۔ شیخ چلی آکھے، وا پترا، تیں میݙی کوئی شادی کیتی یا تیں کوئی میکوں رشتہ ڳول ݙتا؟ تے اے چوکیدارا کیا ہے؟ ہݨ تک تاں تیکوں نہیں شرم آئی، پہلے تاں کݙے نہیں میں آکھیا۔ چل نکل، کوئی چوکیدارا کائنی۔ تے چوکیدار ولا ایویں نمبردار دو ونڄ لڳا ڳئے۔ تے نمبردار کوں آکھیس، نمبردار، میکوں تاں شیخ چلی چوکیدارا نہیں ݙتا۔ اتھوں دڑکے ݙے کے کڈھ ہی نال چھوڑیس۔ نمبردار آکھے، میں آپ ڳالھ کرینداں۔ یا اوں ݙینہہ یا ٻئے ݙینہہ، ہک ݙیہاڑ نمبردار آخر شیخ چلی دو ڳیا تے اوکوں آکھیوس کہ میں چوکیدار کوں بھیڄیا ہا کوئی چوکیدارا گھنݨ واسطے، تے توں منع کر چھوڑے، نہیں ݙتا۔ ہاں، اوں آکھے، میں کیوں ݙیواں؟ اوں آکھے، ݙے، چوکیدارا تاں لازمی ݙیویندے، یا تے ہݨ بندے پٹھوا کے میں تیکوں کٹویساں ہی سہی، تے چوکیدارا ہی وصول کرویساں۔ شیخ چلی نمبردار کوں ایویں بھیڄ چھوڑیس کہ ہݨ تک تہاکوں کہیں کوں نہیں شرم آیا کہ کوئی اپݨی ٻال ݙیوے ہا۔ اے تاں پتے مامے کوں کہیں مشورہ ݙتے تے اوں ٻال ݙتے تے میں کوئی گھر تیڑ آلا تھیاں۔ انہیں آکھیا، چوکیدارا تاں وت ہی ݙیویندے۔ اچھا، نمبردار اے آکھ کے وت لڳا ڳیا۔ انہیں ہݨ ہک سپاہی کوں ڳولے تے اوکوں حال ݙتس کہ ساری دنیا وچ اساں چوکیدارا وصول کریندے، اے کوئی وکھرا بندہ ہے کیویں جیڑھا چوکیدارا نہیں ݙیندا؟ ہݨ توں ونڄ تے اوندے کولوں چوکیدارا وصول کر ݙے۔ اڄاں شادی کوں 2 مہینے ہی نہیں تھئے، پہلے چوکیدار آ ڳئے، ہݨ توں آ ڳئیں۔ نمبردار اے سݨ کے لڳا ڳئے۔ نمبردار ڳئے بادشاہ دو۔ اوکوں آکھیس، او اوترا کوئی چوکیدارا نہیں ݙیندا۔ بادشاہ آکھے، اچھا، میں ڄاݨاں تے میݙا کم ڄاݨے۔ بادشاہ آکھے سپاہی کوں، ونڄ وئے، شیخ چلی کوں چوکیدارا نہیں ݙیندا، ونڄ تے انہیں کولوں گھن آ۔ پوری دنیا کولوں گھندے پئے، اے کوئی وکھرا نواب ہے۔ پولیس آلا ویندے وڳدے آخر او تک پہنچ ڳیا، شیخ چلی تک، تے اوکوں سݙیس۔ آکھیس، میں ہاں پولیس دا سپاہی، تے میکوں بادشاہ بھیڄے، تیں کولوں چوکیدار چوکیدارا گھنݨا ہے، تیں اوکوں نہیں ݙتا۔ اوں اندے نمبردار وی ہے، تیں اوکوں ہی نہیں ݙتا۔ تے ہݨ شریفت نال چوکیدارا ݙے۔ اتھاں ہر شادی شدہ بندہ چوکیدارا لازمی ݙیندے۔ شیخ چلی انہاں کولوں پچھے، تیکوں کئیں ہݨ بھیڄے؟ اوں آکھے، میکوں بادشاہ بھیڄے۔ اچھا، اوں آکھے، میکوں ہک ڳالھ ݙسا، چوکیدار کوں شرم آئے، تیکوں شرم آئے، نمبردار کوں شرم آئے، یا بادشاہ کہیں کوں شرم آئے جو میکوں اپݨی دھی ݙیوے نا؟ اتی سال میں رلدا ولدا رہ ڳیاں۔ کہیں ہݨ میکوں اگر مامے دھی چا ݙتی تاں سارے تساں کٹھے تھی ڳیو چوکیدارا گھنݨ واسطے۔ اوں آکھیا، ونڄ نمی ݙیندا میں۔ سپاہی آکھے، ونڄ شریفت نال ݙے چا، بندے دا پتر بݨ، یا تے تیکوں پھکݨ آلی کوٹھڑی ݙکھلیساں۔ شیخ چلی آکھیا، او پھکݨ آلی کوٹھڑی کتھاں ہے؟ اوں آکھیا، ڄل میں تیکوں ݙکھلیساں۔ شیخ چلی ݙو چار ہتھوں سپاہی کوں لا چھوڑن۔ سپاہی وی بندہ تکڑا، اوں ہک ݙو تاں کھادی ہے، ولا اپݨا پکڑ گھدے سی۔ ولا پچھوں کوں آکھسی، اچھا ہݨ میکوں گھیل نہ، میں آپے ڄلدا ہاں۔ ݙوہیں پچھے اتھوں ٹر پئن۔ شیخ چلی کولوں چار اٹھ آنے جیب وچ ہن، اوں ویلے آنے ٹکے دی وی قدر ہئی۔ ݙوہیں ایویں ٹردیں ٹردیں شہر اچوں گزرن۔ اتھاں ہک چاکی تیل آلی گھاݨی وچ تیل نکلیندا کھڑا۔ شیخ چلی آکھے سپاہی کوں، کھڑ میں تیل گھنداں، میں جتی میکوں پٹیندی ودی ہے۔ شادی جو نویں تھئی ہسی، جتی نویں ہئی۔ اچھا، اوں ڄل، اوں تیل اتھوں گھدے تے اوں مبر اچ پا ݙتے۔ او تھی ٻیٹھا تھیا۔ ولا چاکی جو تے سرمی کوں ہلیندا چلیندا کھڑا، او جو مڑیے اوندے مبر آلا تیل ذرا ویٹیا ڳئے۔ اوں آکھیا، وے پترا اے کیا کیتی؟ ہک تاں پیسے ہی گھدے نہیں، ݙوجھا میݙا تیل ہی ویٹ چھوڑی۔ چاکی ولا اوکوں آکھے، تیل ویٹیا صحت آلے دا تے گھیو ویٹیا کم بخت دا۔ اللہ تیکوں صحت لیسی۔ اوں آکھیا، اچھا ٹھیک ہے۔ اے ڳالھ سݨ کے چاکی پچھوں تے ولا مڑ ڳیا اپݨے کم تے۔ شیخ چلی جو پئے اݙوں اپݨا چاکی دی گرݨی تیل دی بھری ہوئی رکھی ہوئی ہک، اونکوں اپݨا گیلن کوں پٹھا کر کے ویٹا شروع۔ اوں چاکی کوں آواز پئی ہے جیویں تیل وٹیجݨ دی۔ اوں جو پچھوں مڑ کے ݙٹھے، اوں آکھیا، وے پترا اے کیا کیتی؟ میں تاں پوری کپی تیں تیل دی ویٹ چھوڑی۔ شیخ چلی آکھے، تیں میݙا تھوڑا تیل ویٹے، میکوں تھوڑا صحت لڳسی، تے میں تیݙا زیادہ ویٹے، تیکوں تاں حدوں زیادہ صحت لڳسی۔ اوں آکھیا، پترا میکوں تاں تیں برباد کیتے، میݙا تاں زیادہ نقصان کر سٹی۔ ولا سپاہی کولوں پچھس، اے توں اینکوں کتھاں گھدی ویندیں؟ اوں آکھے، میں اینکوں گھدی ویندا، چوکیداراں نہیں ݙیندا۔ اے اچھا، میݙا کیس تاں ایندے چوکیدارے کولوں ہی زیادہ مہانگا ہے۔ میں وی تیݙے نال ڄلداں، میں وی ایندے کولوں وصولی کرویساں۔ اوں آکھیا، اچھا ڄل پچھے، توں ہی اساں ویندے پئے بعد چ، تیکوں نال گھدی ڄلوں۔ اچھا، او ہݨ تریہے رل پئن تے اڳوں ٹردیں ٹردیں ہک جاہ تے شیخ چلی نظر پئی ہک ٻڈھڑی کوئی ہوٹل جیہی کھولی ٻیٹھی ہے تے روٹی تے چاہ شاہ وچیندی ٻیٹھی ہے۔ اوں ولا آکھیے، میکوں تاں ݙاڈھی بکھ لڳ ڳئی ٹردیں ٹردیں، ہک تاں گھروں ہی کشے کائنا کھادی ودا ہمی، تاں میکوں سپاہی کوں آکھسی گھیل چا تے، ہݨ میکوں ݙاڈھی بکھ لڳی ہے، میں تاں روٹی کھانداں، تساں ہی کھاسو؟ انہیں آکھیے، ساݙے کول تاں کشے کائنی۔ اوں آکھیے، فکر نہ کرو، میݙے کول پیسے ہن پئے، ڄلو، تہاکوں ہی کھواواں تے آپ ہی کھانداں۔ انہیں آکھیا، اچھا ڄل، اساں ہی کھاندے ہیں۔ اچھا، اوں ٻڈھڑی کولوں روٹی شوٹی رڄ چھڄ کے گھدی نے، کھادے نے۔ اوندے بعد شیخ چلی ٻڈھی کوں آہدا پئے، ݙسا مئی، تیکوں جیڑھی شے تیݙا دل آکھے اڄ توں منگ۔ اوں ٻڈھی حیران کہ اے تاں کوئی وݙا امیر بندہ لڳدے، سخی لڳدے۔ وت اوں آکھے، ݙسا مئی کہ جیڑھی شے منگدیں توں منگ۔ او خوش تھی ڳئی، وݙا امیر بندہ ہے، اڄ تک اے تاں کہیں نہیں پچھیا۔ اوں آکھے، میکوں توں اینجھا انعام ݙے، اینجھا انعام ݙے وے ٻچڑا، کہ ستیں پیڑھیں تک میکوں یاد رکھن۔ وت اوں اوہا ڳالھ کیتی، وت اوں اوہا جواب ݙتے۔ شیخ چلی جو پئے اپݨا اوندے چھری رکھی ہئی، وصل ٹماٹر کٹݨ والی۔ او اٹھی کے اوں چھری نال اوندا نک دا اڳوں والا ٹوٹا کٹ سٹے سی۔ اوں آکھیا، وے پترا، میں تیرے کولوں انعام منگیا، تیں کیا برباد کیتی میکوں، تیں میرا ہتھوں اے جیڑھا نقصان کیتے۔ اوں سپاہی کوں آکھے، اے کݙے تساں ویندے پئے وے؟ اوں آکھے، اے جیڑھا نا چوکیداراں نہیں ݙیندا تے ایندا ہی تیل ویٹے سی، اساں ہݨ ایندے اتے کیس واسطے ویندے پئے۔ اوں آکھے، میݙا تاں کیس ہتھوں تاں ہے، ایں تاں اترے میݙے اتے قتل دا ایویں سمجھو حملہ کیتے۔ ڄلو میں وی تہاݙے نال ہاں۔ او اوکوں رلا کے اپݨا ٹر پئن وچ۔ آخر ٹردیں ٹردیں او بادشاہ دے دربار تک پہنچ ڳئے۔ بادشاہ دا محل تاں ولا لمبا سارا، وݙا سارا۔ تے اوندے دروازے دے اتے وی چار دربان اڳوں پچھوں کھڑے ہن۔ اچھا، انہیں ݙٹھے بندے ویندے پئن۔ پہلے دربان پچھیا، کتھاں ویندے پئے وے؟ کون ہیوے؟ شیخ چلی ٻنہیں دے الواݨ کولوں پہلے جواب ݙتے، میݙا ناں شیخ چلی ہے تے میں بادشاہ دو ویندا پیاں تے میکوں بادشاہ ݙیوݨے ڈھیر سارا انعام۔ اوں آکھیا، اچھا، اگر میکوں چوتھا حصہ ݙیویں تاں پچھے میں اڳوں ونڄݨا یا تے نمی ونڄݨا۔ شیخ چلی آکھیا، او تیݙا تھی ڳیا۔ اچھا، اوں ونڄݨ ݙتے اڳوں۔ اڳوں وت ٻئے دربان کھڑا۔ اوں پچھے، کون ہیوے تساں؟ کتھاں ویندے پئے وے؟ شیخ چلی وت جلدی جلدی جواب ݙتے کہ میݙا ناں شیخ چلی ہے تے بادشاہ میکوں ڈھیر سارا انعام ݙیوݨے۔ اوں آکھیا، اچھا۔ اوں ہی ولا اوہا ڳالھ، اوں آکھیا، اگر چوتھا حصہ میکوں ݙیویں تاں پچھے میں اڳوں تک ونڄݨ ݙینداں، یا تے اتھے ہی کھڑے رہو۔ اوں آکھیا، بے فکر رہ، چوتھا انعام تیݙا تھی ڳیا۔ اچھا، وت اڳوں ڳئے، تریجھے دربان وت وی اوں ایہو سوال کیتا کہ کیندو ویندے پئے وے؟ شیخ چلی ٻنہیں کوں الواوݨ ہی نہ ݙیندا، فوراً جلدی جلدی، میݙا ناں شیخ چلی ہے تے میکوں بادشاہ ݙیوݨے ڈھیر سارا انعام۔ اوں آکھیا، اچھا، میکوں وی پچھے چوتھائی ݙیسیں تاں پچھے میں تیکوں اڳوں ونڄݨ ݙینداں۔ اچھا، اوں آکھیا، تیݙا تھی ڳیا، توں پریشان نہ تھی۔ ایویں ول اڳوں ٹر پئے۔ اڳوں ہݨ چوتھا آخری دربان کھڑا۔ اوں وی اوہو سوال کیتا کہ کون ہیوے؟ شیخ چلی فٹافٹ جواب ݙتے۔ اوں وی ایہو آکھیا، میکوں چوتھائی حصہ پچھے تیں ݙیوݨے، یا تے میں نمی ونڄݨ ݙیندا تیکوں۔ اوں آکھیا، تیݙا تھی ڳیا انعام۔ ایویں کریندے او اڳوں بادشاہ تک پہنچ ڳئے۔ بادشاہ پچھے سپاہی کنے، ہاں سݨا، چوکیدارا گھن آئیں؟ اوں آکھیا، کائے نہ، اے ٻہوں ڈھیٹھ ہے، چوکیدارا کائنی ݙتا۔ توڑے میں اینکوں جتنا ݙرائے دھمکائے کہ تیکوں ککڑیں آلی کوٹھی ݙکھلیساں۔ اوں آکھیا، ٹھیک ہے، میں ڄلداں۔ انہیں آکھیا، میں اینکوں گھن آیاں۔ اوں آکھیا، اچھا، اے تاں آیا کھڑے، تے ایندے نال اے کیوں ہے؟ وے چاکیا، توں کیوں آیا ودیں؟ چاکی آکھے، ایں میݙا نقصان کر سٹے، میں تہاݙے کولوں شکایت گھن کے آیاں، ایں میݙے تیل دے کپے ویٹ سٹے۔ شیخ چلی آکھے، پہلے ایندے کولوں پچھو چا، ایں جو میݙا تیل ویٹے تے ایں کیا آکھے؟ ولا تیݙے کا تہاݙا سپاہی وی گواہ ہے۔ آ ڳئے سی، اوں آکھے، تیل ڈھٹھا جیڑھا ہے نا، صحت آلے دا۔ تاں میں تاں اوں ولا ایندے کپے ویٹ چھوڑن، میں کہ چلو ایکوں زیادہ صحت لڳسی۔ اچھا، وت ٻڈھی کوں ݙیکھ کے، میں ٻڈھی توں، ماں توں کیا تو واسطے آئی ودی؟ اوں آکھے، ݙیکھ، میں اینکوں بدبخت کوں اینکوں روٹی کھوائی میں، تیݙے انہیں بندیاں کوں روٹی کھوائی میں۔ اوندے باوجود ہی میݙا ݙیکھ نک کپ سٹے۔ شیخ چلی آکھے، اوہ تاں اوندے توں زیادہ ہتھوں گناہگار تھیا ودی۔ اوں آکھے، ایندے کھا سئیں پچھو چا، ایں اماں کولوں، ایندے کولوں میں ݙو دفعہ پچھیا، ݙسا کیا انعام ہووی؟ ایں وت آکھے جیڑھا نا، میکوں اینجھا انعام ݙے جو میکوں ست پیڑھیاں تک یاد رکھن۔ میں ہک دفعہ پچھی، ݙو دفعہ پچھے، ایندا ہکو جواب۔ ولا میں سوچے، میں تاں ہاں غریب، میں توڑے کوں 100 ݙیواں، ݙو ݙیواں، ولا ایں چوکھے ٹائم یاد رکھن تاں او خرچ ونڄݨے۔ اینکوں ستیں مہینے تک تاں کہیں نہیں یاد رکھݨا۔ چھری پئی ہے تیز، بس میکوں نہیں پتہ چلیا، میں جو ایویں سٹی ہے، ݙے ایندے نک دا ہی کٹیا ڳئے۔ ہݨ اینکوں ستیں مہینے تک یاد رکھیسن۔ بادشاہ آکھے، ایندی جیڑھا نا ہݨ سزا تاں پکی ہے۔ ہک چوکیدارا نہیں سی ݙتا، ݙوجھے نقصان ہی کرے۔ ہݨ اینکوں 100 کھلے مارو، یعنی 100 جتیاں لاؤ۔ ݙو سپاہیاں کوں آکھسی، ونڄو اینکوں 100 جتیاں مارو۔ اچھا، او ہک سائیڈ تے گھن ڳئے۔ اوں آکھے، شیخ چلی، کھڑو کھڑو، میں تہاݙے اتھیں جیڑھے میں آندا پیا ہمی، تہاݙے دربانیں نال وعدہ کر آیا ہمی، بادشاہ میکوں ڈھیر سارا انعام ݙیوݨے۔ تے انہیں اپݨا حصہ منگیے، انہیں دا تاں حصہ ݙیوݨے، میکوں ہݨ بادشاہ تے کھلے مارݨ دا آکھے۔ ظاہر ہے ہݨ چوتھائی چوتھائی انہیں دا حصہ تاں ݙیوݨے سے۔ ڄلو پہلے تساں انہیں کوں ݙیو انعام، کیونکہ میں تاں کہیں دی کشے کھادی نہیں، وعدہ کر آیا۔ اچھا، سپاہی لال تھی پئے۔ اوں آکھے، ݙیکھ، اے چوتھا دربان ہوں تاں ہݨ چوتھا تھی ڳیا تے ایں سائیڈ توں ہݨ پہلا تھی ڳیا۔ پنجویں کھلے اوکوں انعام ݙے۔ 100 وچوں چوتھائی۔ اچھا، پنجویں اوکوں مریسی۔ او دھاڑ دھاڑ کرے۔ اوندے بعد آکھسی کھڑو، اچھا، اوندے کولوں پرلے دی واری آ۔ میں تاں پنجویں اوکوں کھلے لڳے ہن۔ او رووے، دھاڑ فریاد کرے۔ اوں آکھیا، تیں آکھیا نا انعام ݙیوی۔ میکوں تاں بادشاہ انعام جتیاں دا، میں آکھیا سی کھلے دا۔ اچھا، اوں کھلے کھا گھدن۔ ایویں وت ݙوجھے دو ڳئے دربان۔ اوندی واری شودے لڳ ڳئی۔ اوں پنجویں کھلے کھادن۔ اچھا، پنجویں اوکوں تھی ڳئے۔ اوندے بعد وت او آخری تے یعنی پہلا دربان۔ اوں جیڑھے ݙٹھے کہ سارے کوں کھلے مارے نے، اوں درک پئے۔ تے پئے کوں آکھسی، نہ، نہ، ایکوں پکڑو، ایندا ہی حصہ شریک، اے شراکت دار ہے، ایں تاں پہلے پہلے روکے۔ اوں اوکوں وت پکڑ کے پنجویں کھلے اوکوں ول مارے نے۔ ہاں، کہسی ولا انہیں کوں آکھسی، ہݨ ڳݨو، پورے تھی نہیں ڳئے 100۔ ہݨ اے وݙا سیاݨا ہے، اوکوں ہی مروا کھڑے۔ ایویں کریندے وت آکھسی، اچھا ڄلو ہݨ بادشاہ دو میں گھن ڄلو، ہݨ کیا آہدے۔ بادشاہ کوں انہیں سپاہی ڄلواوݨ کولوں پہلے، بادشاہ سلامت، میں تہاݙے جیڑھا نا انعام جیڑھا ݙتے وے، میں پورا کر آیاں۔ ہݨ میں ہاں غریب، نہ ماء پیو ہن نہ کشے۔ او کشے کرے نہ تاں میں کوئی کم کاروبار جوڳا ہوواں۔ میݙے کول تاں کشے کینی۔ تساں ہݨ مہربانی کرو، کوئی میکوں تھوڑی ٻہوں دولت شولت ݙیو، میں تاکہ کم کراں۔ بادشاہ اوندی ڳالھ سݨ کے آخر اوکوں انعام نال نوازیس۔ تے ایویں شیخ چلی اپݨے سیاݨے پن نال کم کر کے روانہ تھی ڳئے، ہتھوں انعام گھن آئے۔ سا ڳیا چڑھ تے اساں ٻیٹھے گھر۔